عزوز سلام تانا تقبلوا فنو إري تي في مكتال تركبوا زخبركم تعذبتنا كم يتمسيو ساعة تشعة تاخيلو نلومي عربي بحتي تحساس تلالو زينا ومستند أخنا نقرب لكم تلالينا لنا نمكتالكم بخبر زعد دم الشام تولدي بقنطاتو فيلم بحتي تحساس عالماو معالتي ايدس بدرجة هاجر نمبر سلاسان كلتن جزيه بستفلالي مستند وقتات تذكيرا بريزيدنت هاجراو محبر دك أنستي إرترا أب عسب مسدك أنستي أبالات الزمبرا ركبها كايدا هادو عبيتنا برا مينستر حرشات عستوم أزاو مقبس درابيتات نمعزاز يسرح كم زلو قلسو إسرائيل مس حماس بزبس حتى سمع تقاريت وصنح دبدب لومي داق ما يتجميرو أب سوماليا برتوع زناب زسعب وحدقات علقلق نايز تمزابو لسبات قصري نابل علي 1,000,000 كيلو أب جيني بيساو جيل سراويت فشل فتن علوا منقستي أكاي بحتي تحساس عالماو معالتي ايدس بدرجة هاجر نمبل 30 كلتن بدرجة عالم دما نمبل 30 حموشتن جزيه تذكيراو إعلام بس مران استخاير سنسرعة استخاتله جايزتنيا سامير هابت ميكيال زدالوت زينا وتصبصبالو جرمسكل جرزجير كاربوي بحتي تحساس عالماو معالتي ايدس لبدا HIV نمكتا أبزقبر عالماو تمرث حلفنا توقديتنا نلعل بالزبلتيما بدرجة هاجر أبس مرا تذكيران أب دراش هوسبيتال أوروتا أبستقبر سنة سرعات منستر عنا دايركتر مقوز صارت محلل افتحمامات دكتور أرأي برهان أبزو سمعو مدري أب هاجرنا HIV AIDS مقوز صارن كم لبدا كبكعن بستخايد حبراو صعري كم مسرع أزف افتحمامات كوز كم زخالي مدهانيتهم بسرع زوصلوا دما ناب مسامرتهم كم محللفو أبزي كللو درجة كم استبس حقليسو سبساب على ما ودك عنا يعني اسم كم تحبرو أمودات هاتشين عسان كلتن أمول عالم أصاد ساسان شعتن مليون سبات مستبايرات ينور كنت لو حدش ملكتي HIV كابتي أبتس عن حمشة نبرة سنة قلت مليون نو حدا نبسس مليون نقول لله تبسن كي السعد نبرة موتون دان كل قلب مهدو سلوع المستمز جوال تشين عامة 4 كنا كله فحنسان حدا ميتال قلنا كذا دكتور أرأي بتوسخي إيرترا أبز حلف 10 عامات حدش ملكفتي HIV بالعل 700 كاب زوجدلا هجرات أفريقيا تكون مبقعة قصر نايتهم كاب استلخفون الصورات مس ملكفتي زولد زنبره الصانات عمتاوي كاب 4 ناب درجة 0 كم زورده بسنكي أيدس الصعب زنبره موت ب78 مئتاوي كم زنكيه مرمرات ذنب مقبار كنتاتهم نايز فلتو بزحي أكلتي صوتات روي عبيت كم زمزقبه كمون أستاذ شعات شحت سكمت نايز فيروس مدهانيت النوصدو هيوتم يمرحو كم زلو أنا سيرو أزي يخون انبر فنوص أتاو ركب فسيما من كبقعو كنتاتهم زي فلطو كنتاتهم فليتم كنسام مدهانيت زي جمرو مدهانيت نموساد أبزيد اللهالكي قلبتن جنزبن زاتو مهلاوم مسا أبقلا أكال حبرة السب أتمل كفت بتزامادي لعل مهلاو كابتم كاندي بدوتات مخانا مابريو دكتور رأي موداتها تسكمتي HIV كنسام كنتاتهم زي فلطو كنتاتهم كفلطو أتم كنتاتهم زفلطو بزغلط فمدهانيت كجمرو كمون أبتو مدهانيت جمرو فقد فيروس أبدمم نابزتا حتى نموراد وطن وصيو يسرحلو كمزلو أفليتو بذلك كتحساسبو زلي قداين تليقن أبا هاجرنا لعلي HIV كم عابي بدوها برأزلون بعلا ألغو هبنا توفاينات نسرح لنا قداين تليو ملكبت فيروس هيباتيتس بي هيباتيتس بي فيروس تنقو حمام تلام كبدي كوينو متحلل من قبل مس HIV المسافرين أفسنا وحوان عنوان تلام كبدن كانسر تلام كبدن زي حد الحمام أبا هاجرنا مثلا ملكفتي كابنا HIV تلا على مهنو ميسلت عنا لازم ملكفتي عملت جميلون زلوا الصحة كله صعبون حقولهم يلعبوا توساقي نمكتا متحلاف HIV كابدنا بتناد كان كايدو طرحنا صعاري عود بمهانو بتماسا سالي متحللاف متاطان
هيباتيتس بين كابدنا بعشر المقطع مداوات عن ناس مسرح جميل ما بهلاونا كل الناس صارت بسرعة مرمرة بذكرت عنهم كذا حفظ الدليل ኣብቲ ኣጋጣሚ ተሰከምቲ ኤችኣይቪ ዝኾኑ ኣባላት ማሕበር ብድሆ ተመክሮኦም ከካፍሉን ከለዉ ኣብ መንጎ ንኡሳን ዞባታት ዞባ ማእከል ኣብ ዝተኻየደ ውድድር ሓፈሻዊ ፍልጠት ንዝተዓወታ ሽልማት ተበርኪቱ ኣብ ዓለም ኣብ 1995 ኣስታት 3.2 ሚልዮን ዝነበረ ዓመታዊ መጠን ሓድሽ መልከፍቲ ኣብ 2022 ናብ 1.3 ሚልዮን ከም ዝጎደለ መጠን ሞት ድማ ካብቲ ኣብ 2004 ዝነበረ ዝለዓለ ኣሃዝ ብ51 ሚእታዊት ከም ዝነከየ ወግዓውያን ጸብጸባት የመልክቱ ፕሬዚደንት ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ትማሊ ኣብ ዓሰብ ምስ ደቂ ኣንስትዮ ኣባላት እዚ ምብራቕ ርክብ ኣካይዳ ወኪል ኤሪና ኣሕመድ ዳን መሐመድ ንዝለኣኾ ትሕዝቶ ተስፋለት መብራህቱ ከቕርቦ እዩ ፕሬዝደንት ሃማድአ ወይዘሮ ተኽኣ ተስፋ ሚካኤል ብ30 ሕዳር ኣብ ትምህርትን ስልጠናን ምስ ዘለዋ ደቂ ኣንስትዮ ኣባላት እዚ ምብራቕ ርክብ ኣካይዳ ኣብቲ ኣብ ከተማ ዓሰብ ዝተኻየደን ኣዛዚ እዚ ምብራቕ ብርጋደር ጀነራል ኣብርሃም ዓንዶም ዝተረኽበሉን ኣጋጣሚ ወይዘሮ ተኽኣ ኣብ ተራ ደቂ ኣንስትዮ ኣብ ምዕባልን ብልጽግናን ሃገር ራእን ተልእኾን ማሕበር ከምኡውን ስነ ኣእምራዊ ኩናትን ጽልውን ሰፊሕ መብርሂ ሂባ ግደን ኣበርክቶን ደቂ ኣንስትዮ ኤርትራ ኣብቲ ዝሕብን ሃገራዊ ምዕራፋት ታሪኽ ብወርቃዊ ቀለም ዝተወቕረ ምዃኑ ብምጥቃስ ነዚ ዝሕብን ታሪኽ ምውራስ ምልባስን ምኽስኳስን ኩለን ደቂ ኣንስትዮ ብንቕሓት ክስዕብኦ ኣዘኻኺራ ንኣሉታዊ ጽልዋ መዘናን ስነ ኣእምራዊ ኩናትን ሳዕቤናቱን ብዝምልከት ብኣብነት ዝተሰነየ መብርሂ ዝሃበት ወይዘሮ ተኽኣ ንምምካቱ ዝሕግዝ ቀዳማይ ረቑሒ ንቕሓት ከም ዝኾነ ብምሕባር ተሳተፍቲ ንቕሓተን ከበርኻን ብፍሉይ ደቂ ኣንስትዮ ተጠመቲ ኣብ ዝገብር መደባት ብዝለዓለ ክሳተፋን ጸዊዓ ፕሬዝደንት ሃማድአ ኣብ መወዳእታ ማሕበር ኣብ ኩሉ ጽላታትን ከባቢታትን ዘለዋ ደቂ ኣንስትዮ ዓቕመን ብምምዕባል ኣፍራይነተን ከዕብያ ዝተፈላለየ ንጥፈታት ከም ዝውድብን ሓገዛት ከም ዝገብርን ብምግላጽ እዚ ንበይኑ ኣኻደ ስለ ዘይኮነ ዓቕመን ንምምዕባልን ፍልጠተን ንምስፋሕን ውልቃዊ ጻዕረን ክሕይላ ተማሕጺና ኣዛዚ እዚ ምብራቕ ብርጋደር ጀነራል ኣብርሃም ዓንዶም ብወገኑ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ኣብ ዝተፈላለየ መድረኻት ቃልስን መኸተን ንዝገበርኦ ዕዙዝ ኣበርክቶ ብምጥቃስ ውሉዳት ናይ ዘንጀጋኑ ምዃን ዝሕብን ስለ ዝኾነ ኣብ ትምህርትን ስልጠናን ዝርከባ ደቂ ኣንስትዮ ዘድሊ ፍልጠት ሞያን ቴክኖሎጅን ዓጢቐን ንመድረኻዊ ዕማም ዝምጥን ተሳትፎ ክህልወን ተላብዮም ኣሃዱ ዕቤት ናብራ ሚኒስተር ሕርሻ ኣፍራይነት ሓረስቶት ብምዕባይ ተመጋብነት መኣዛዊ መግቢ ስድራ ቤታት ንምዕዛዝ ይሰርሕ ከም ዘሎ ገሊጹ ሓላፊቲ ኣሃዱ ወይዘሮ መብራት ኣብርሃም ንኤሪና ኣብ ዝሃበቶ ሓበሬታ ብሓረስቶት ዝእልያ ስድራ ቤታት ንመግብን ኣመጋግባን ክንክን ቆልዑን ኣተኣላልያ ገዛን ሜላታትን ምኽዕባት ኣታዊታት ልቓሕን ኣጠቓቕምኡን ዝምልከት ስልጠናታት ብምሃብ ኣታዊታተን ክባቢለን መናብሮአን ከም መሓይሻ ክሰርሕ ምጽንሑ ኣብሪሃም እቲ ኣሃዱ ኣብ 6 ዞባታት ብሓረስቶት ዝሰላሰል ልምዓታዊ ኣሕምልቲ ንምድንፋዕ 138 ሞተረታት ክዕድል ከሎ 175,000 ቆጠብቲ ፀዓት መጎጎ ኣድሓነት ከም እተኣታተወ ጠቒሳ ድማ እዚ ኣብ ጥዕናን ተሳታፍነትን ደቂ ኣንስትዮ ኣብ ማኣዲ ትምህርትን ርኡይ ጽልዋ ከም ዝገበረ ሓቢራ ወይዘሮ መብራት ኣስዒባ ውሕስነት መግቢ ብሓፈሻ ምንጪ መኣዛዊ መግቢ ንምስፋሕ ድማ ብፍላይ ኣብ መላእ ሃገር ልዕሊ 400,000 ናይ ገደና ደርሁ ን16,200 ስድራ ቤታት ከምኡውን 157 ኪሎ ዘርኢ ኣሕምልቲ ን795 ስድራ ቤታት ከዓ ንነፍሲ ወከፈን ካብ 4 ክሳብ 5 ጤለ በጊዕ ክዕደል ከሎ ውፅኢቱ ኣዝያ ተባብዓ ከም ዝኾነ ገሊጻ ብተወሳኺ ምህርትን ቀረብን መዓር ጸባንን ቋቑሖን ንምርጋጹን ይስራሕ ከም ዘሎ ኣፍሊጣ ኣብ መደምደምታ ወይዘሮ መብራት ምቁር ድንሽ ገላዕታ በለስን ዓሳማይ ጥዑም ሃብታም መኣዛዊ ትሕዝቶ ስለ ዘለዎ ብሰፊሑ ንኽተኣታቶ ምእንቲ ኣብ ዞባታት ዓንሰባ ማእከልን ጋሽ ባርካን ን324 ክኢላታት ዕብየት ናብራ ናይ ኣሰልጠንቲ ስልጠና ከም እተዋህበ ብምጥቃስ ሕብረተሰብ ኣብ ከባቢኡ ዝርከብ ጸጋታት ብግቡእ ክጥቀመሉ መኺራ ኣድማሳዊ ምሕዋስ ኣያዲን ኣብ ጨው ንምርጋጽ ኣብ 1994-95 ካብ ሚኒስትርታት ከምኡውን ትካላት ደረጃ ኤርትራ ክፍሊ ጉምሩክን ካልኦት መሻርክትን ዝተዋፅአት ሓይሊ ዕማም ከም ዝቆመት ዝዝከር እዩ ከም መቐጸልቱ ኣብ ዞባ ደቡብ ብሕፅረት ኣያዲን ዝስዕብ ሕማም ንምቁፅጻር ሓይሊ ዕማም ቆይማ ኣላ ንጸብጻብ ወኪል ኤሪና ሸዊት ገብረ ብርሃን ፍርቱና ዓንዶም
حيل عمام مقطع بحسرة أيودين سبب حمام بسلاسة حدار أب كتما من دفرة مزمل كتم أكلات دحرز جوهر زتم بدرجة زبادو بحيل عمام قيمام أدماساوي محواس أيودين أب جوا بزبلار استمبره زهبم حلاف مقطع بقعة تكال درجات إرترا أتو على مرأيا نادلاين جو أب سبن إنسان مسرح مفراي جو أب إرترا سعبينات قدلت أيودين كمون قدلت أيودين بخمي مكل خالي كال مبره هبوم تكال درجات إرترا أواج قطري 75 إزبار شحنشعتم 95 أبزهابو سلطان مسرت نجوز ملكت أقداس درجة أبشحن شعتم 99 كم زوات أزقلت عطو ألم نهالك 7 إنساتات نزوع الجو أيودين كحواسو خمز اللوام عقن زحواس أيودين منستر عنا بزطلو مسرت ككاير كم زخال أفراينتن أكفافلتن دما بزوهاب درجات مازينهم كفريون كنقرون كم زقدود قليتهم أبتع قاطعمي قدلت أيودين زحتال عبيت حنقولن من قصغ عسبنتن قرنقوريت تقما سرعة مفرن مخاننتن من التالت انسي كومون متعدن عشالن أبجيزيت انسن حرسن زد تغالل سعبينات كم زغتل بسفي حباريهم تساتفت بوغانوم أيودين نسبن انسسان أزي أقداس خاب كونم عفريت جو بمحبر تطرنيفهم اتزدن لمتن نخفريو بايتا 5 فترالهم أبتكالات نقد بحافشة أبتكالات متحن بربرن شرون دما بفلاي بقوع مقوطة أركبر نقحات حبرة السب زعب أستمهروتات كوهاب كومون أيودين ناي مهفاف بهار سلازلوا جو زحز أغحات خدينو كغمت تلابيوم أما زازمي حلف جنفرت عنا زوبادوبب دكتور أمانيل محرتاب أب قدمة مكل خال حمامات أدهيب كامسراح أقداس النوتو لعل مخانو بمتقاس مبراخ أفلط حبرة السب لعل غالبو كوهابو 5 دلا أغنزيبوم نأدماساوي محواس أيدين أبجوا أبشحن شعتم 94 كان منسترتات عنام نقدن إندوسترن فتحي تعاتن معدنن تكال درجاتات إيرترا كفل جمرك مع كان هتانات حبرات هاجرات يونيسيفن كالوت مشارختن استواتات حيل عمام كم زغمتي ذكر من اسيات نوزبا قلب بعسران شدشتان حدار راب زكانعو حامشاي قبعي ودابئن بمحيال أبركتوم نمعزاز كسرحو وسينوم أبتي أب حوص ختما قلب زتقانع قبعي أما حدارتي نوزبا أتو يمان مبرهتو أبز اسمعو قال أب سرح تسان حتى كايدي تأكل مس كل مشارختتو هيدان زكايدو تتنطفتات بمقواس قبعينياتات بعمقوت قمقيمم نمزعي كسرح زخل وطناتن مدباتن كحنصصو تلابيوم أب سرح تسان حتى كايدي تأكل أب زغرو تتصبصاب أب مهنات مأكل من إسيات موداب عدتا بتاريخون لمعتاهم بوتاتات محيال وداب تمهرم من إسياتن كمون مزرقح محاور محبر كساب من محدارات كابن چنافرن زد تقال المدبات كم تتكبره قريصا قوبا انياتات دحرزة كايد وزته زد هانس مأكل من إسيات زسحبن زغلقلن مساليتات كعتق أب معك أب كبرتاتن مبرخ هاقراونتن بزبلت أخسرح بقعات تمرتين مبرخن تساتفو دك آنستيون معباين دما عتب سعريك كايد زبل لبواتات أغريبهم حلافها ما تزوب عن سبا من إسي أزاز برخة أباب زهابو مزاز مقال أبتن الزبا زمز قبزو للوتيا تابع مخانة بمحبار زدت مرسة حدثة كايدي تأكل مدبات محبر بزل على ولنتاونتن توفاينتن نمعوات كتعيي تلابيوم أب قلب بمتحبار حبرة السبن من إسياتن أب كل تشحن عسران كلتن ما أكل من إسيات كمتهنسة يذكر أب محدار دبب منشب نوزبا شعب ناقل قلوت ما يزوعل تحاو ساعات تتخيلهم محداريتي من محدار كبابي آتو حمد إدريس نيرينا بزهاب حبرتا اتي أب من محدارات كابي سمينن دوبن منشب زتتخلت حاو ساعات أبتن بحايلي إلكتريك زيجنقعا زنبرا عيلاتات زنبرا الشقر كم زك على أرديوم آتو حمد أب موداتا هزبي نتي توادي زولت حاو ساعات بوحل نتكتكمولون ككناخنون الزخاخيرهم أب سمينن دوبن منشب حمشت معدلي ماي نقطاتن 130 مسمرات ماين كمزلو سندات من محدارتن الزبا ينتصر كاتشير زغربه هقراو زيناين مكتالكم دقيمة بخبراتهم إسرائيل نسبة قديات بزبل علامة مس فلسطين ومن قصقاس حماس بزبط حتون كلتا جزي زتنا وحن سمع أقاريت أتو تسنحت دبدب قبل علوش متغازة لومي بزحية لملكو عقم زغط سلته مع كنا الزينة أقاليحن سمزت عنات وشمت أبزهابو مقلتي لومي بحت حساس بدبدب إسرائيل لعلي 100 سبات كم التقاتلون 10 كم زغسلون أفليتهم
ሓማስ በወገኑ ተኸታታሊ መጥቃዕቲ ሮኬት ናብ ቴል አቪቭ እትርከቦ ከባቢታት እስራኤል ከም ዝወንጨፈ ገሊጹ ክልቲኦም ወገናት ብምጅማር ናይቲ ግጭት ንሓድሕዶም ይወናጀሉ እኳ እንተለው ንሸውዓተ መዓልታት ብዝቐጸለ ግዝያውን ከፊላውን ናይ ምቁራጽ ደብዳብ ትንፋስ ረኺቦም ዝቐነዩ ነበርቲ ናይቲ ወሽመጥ ቀንዲ ግዳይ ኮይኖም ከም ዘለው ተሓቢሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሰራዊት እስራኤል ንጋዛ ናብ ዓሰርተታት ንኣሽቱ ዞናት ብምክፋል በርጌስ ነበርቲ ንዝተዋሃበ ትእዛዝ ከተግብሩ ኣስገዳዲ መምርሒ ከም ዝሃበ ተገሊጹ ነቲ ካብ 24 ሕዳር ዝተተግበረን ሓንሳብ ብክልተ መዓልታት ካልኣይ ግዜ ድማ ብሓደ መዓልቲ ዝተናውሐ ስምዕ ዳግማይ ንምንዋሕ ብመንጎኝነት ቀጠርን ግብፅን ዝካየድ ዘሎ ዝርብ ዛጊት ክሰምር ብዘይምኽኣሉ ቁፅሪ ግዳያት ብዕፅፍታት ክዛይድ ከም ዝኾነ ይእመት ኣሎ ኣብ ሶማልያ ምስ ክሊማዊ ክስተት ኤልኒኖ ዝተኣሳሰር ብርቱዕ ዝናብ ብዘስዓቦ ሓደጋታት ዕለቕልቕ ናይ ዝተመዛበሉ ሰባት ቁፅሪ ናብ ልዕሊ 1 ሚልዮን ክብ ከም ዝበለ ሰብ መዚ ሲቪላዊ ድሕነት ሓቢሮም ምስቲ ባህርያዊ ሓደጋ ብዝተኣሳሰር ናይ ዝሞቱ ሰባት ቁፅሪ እውን ናብ ልዕሊ 100 ክብ ኢሉ ኣሎ ኣብ ዞባ ምብራቕ ኣፍሪቃ ብሓፈሻ ኣብ ሶማልያ ኬንያን ኢትዮጵያን ተኸሲቱ ምስ ዘሎ ብርቱዕ ዝናብ ዝዓብለሎ ኩነታት ኣየርን ዕለቕልቕን ብዝተኣሳሰር ብውሕዱ 270 ሰባት ከም ዝሞትዮም ጸብጻባት ዝገልጹ ሰፊሕ ሕርሻዊ መሬት ትካላት ማሕበራዊ ኣገልግሎት ኣባይትን ትሕተ ቅርፂ መጓዓዝያ ምድርን ከም ዝዓነው እውን ተሓቢሮም እቲ ኣብዚ ዘመን ኣብ ምብራቕ ኣፍሪቃ ካብ ዝተመዝገበ ዝበርትዕ ምዃኑ ዝግለጽ ዝናብ ክሳብ ቀዳማይ ረብዒ ናይ 2024 ክቕፅል ከም ዝኽእል ዝእምት ትንቢታት ኩነታት ኣየር ስለ ዘሎ ዝወርድ ክሳራታት ተዓጻጻፊ ከይከውን ከም ዘስግእ ምስቲ ዞባ ቅርበት ዘለዎ ይገልጹ ኣለዉ ብተወሳኺ ምስቲ ዕለቕልቕ ብዝተኣሳሰር ማይ ወለድ ሕማማት ዘስዕቦ ሰብኣዊ ቅልውላው ከየጋጥም ስክፍታታት ኣለዉ ኣብ ምዕራብ ኣፍሪቃዊት ሃገር ጊኒቢሳው ሎሚ ባሕቲ ተሓሳስ ፍሹል ፈተነ ዕልዋ መንግስቲ ከም እተኻየደ ማዕከናት ዜና ኣቃሊሐን ነቲ ፈተነ ዘካየደ ጉጅለ ሰራዊት ንላዕለዎት ሰብ መዝቲ ሃገር ብምቕያድ ንማዓስከር ሰራዊት ንምቁፃር እኳ እንተተንቀሳቐሰ ኣሃዱታት ፍሉያት ሓይልታት ብዘካየዶ ስርሒት ከም ዝፈሸለ ተሓቢሮም ፕሬዚደንት ኡማሮ ሲሶኮ ኤምባሎ ኣብ ከተማ አቡዳቢ ኣብ ዝካየድ ዘሎ ክሊማዊ ዋዕላ ሕቡራት ሃገራት ማለት ኮፕ 28 ንምስታፍ ኣብ ሕቡራት ኢማራት ዓረቢ ዘሎ ቁጠባ ውድብ ሃገራት ምዕራብ ኣፍሪቃ ማለት ኤኮዋስ ናብቲ ሃገር ዞባዊ ሓይሊ ከም ዝለኣኸን ኣብ ጎደናታት ከተማ ቢሳው ተዋፊሩ ከም ዘሎን ተሓቢሮም ጊኒ ቢሳው ኣብ 1974 ናጽነታ ካብ እትጎናጸፍ ንድሓር ተኸታታሊ ዕልዋታት መንግስቲ ከም ዘጋጠመ ጸብጻባት ይገልጹ ኣብ ለካቲት 2022 ኣብቲ ሃገር ተመሳሳሊ ፍሹል ፈተነ ዕልዋ ተኻይዱ ምንባሩ ዝዝከር እዩ ኣብ ምዛም ዝሓለፈ ወርሒ ሕዳር ኣብ ሴራሊዮን ተመሳሳሊ ፍሹል ፈተነ ዕልዋ ተኻይዱ ምንባሩ ይዝከር ናብ ካልእ ዜና ምስ ንሰግር ኣባል ሃገራት ውድብ ኣፍረይትን ለኣኽትን ነዳዲ ማለት ኦፔክን መሻርክተንን ፍርያት ንምጉዳል ዘኽእል ተወሳኺ ስምምዕ ከቲመን እተን ሃገራት ትማሊ 30 ሕዳር ብማንዛ ኣብ ዘካየድኦ ርክብ ኣብ ቀዳማይ ረብዒ ናይ 2024 መዓልታዊ 900,000 በርሚል ነዳዲ ክንክያ ምዃነን ኣፍሊጠን ዕላማት ስጉምቲ ብኸፊል ትሒቱ ከም ዘሎ ንዝተገልጸ ዋጋታት ንምትዕራይ ምዃኑ ሰብ መዚ ናይተን ሃገራት ገሊጾም ኣለዉ ኣብዚ እዋን እዚ ዋጋ ነዳዲ ኣብ ዕዳጋታት ዓለም ኣስታት $80 ንበርሚል በፂሑ ከም ዘሎ እዩ ዝሕበር ኣገዳሲ ምስ ዝኸውን እቲ ተበፂሑ ዘሎ ናይ ምንካይ ፍርያት ስምምዕ ክናዋሕ ከም ዝኽእልን ኣባላት ኦፔክን ሩስያ እትርከበን መሻርክተንን ገሊፀን ዘለዋ እተን ሃገራት ዋጋታት ንምትዕራይ ኣቐዲመን እውን ተመሳሳሊ ስጉምታት ክወስዳ ጸኒሐን እየን እቲ ስጉምቲ ድሕሪ ምውላዕ ኩናት ዩክሬን ሕፅረት ነዳዲ ኣጋጢሞን ንዘሎ ኣሜሪካን ሃገራት ኤውሮጳን ከቆጥዕ ምጽንሑ ይፍለጥ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኦፔክ ንብራዚል ኣባሉ ክትከውን ከም ዝወሰነን እቲ ሃገር ካብ ፈለማ 2024 ነቲ ውድብ ክትጽንበሮ ከም እትኽእልን ይግለጽ ኣሎ ኣውስትራልያን ፊሊፒንስን ኣብ ባሕሪ ደቡብ ቻይና ተፈጢሩን ዘሎ ጸጥታዊ ጸገማት የጋድድኦ ምህላውን ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ወቒሳ ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ነዚ ዝገለጸት ክልቲአን ሃገራት ኣብቲ ማያዊ ኣካል ሓባራዊ ናይ ኮለላ ንጥፈታት ከም ዘካየዳ ድሕሪ ምቅልሑ እዩ እቲ ስጉምቲ ኣብቲ ከባቢ ተኸሲቱ ንዘሎ ዘይርጉእ ኩነታት ዘኽርር ምዃኑ ዝገለጸ ሚኒስትሪ ምክልኻል ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ሃገሩ ምላሽ ክትህበሉ ምዃና ኣጠንቂቑሎም ህዝባዊት ሪፐብሊክ ቻይናን ፊሊፒንስን ብፍላይ ካብ ዝሓለፈ ቀረባ ኣዋርሕ ብጉዳይቲ ዘከራኸረን ማያዊ ኣካል ብተደጋጋሚ ክወቃቐሳ ጸኒሐን እየን ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ዝዓበየ ክፋል ባሕሪ ደቡብ ቻይና ኣካል ልኡላዊ ግዝኣታ ምዃኑ ክትገልጽ ከላ ፊሊፒንስ ድማ ኣብቲ ማያዊ ኣካል እጀታ ከም ዘለዋ እያ እትምግት ሰሜን ኮርያ ካብ ኣሜሪካ ንዝቐረበላ ናይ ዲፕሎማስያዊ ርክብ ጻውዒት ነጺጋቶም
ممحدار بريزيدنت جو بايدن هاجرو من سيمين كوريا كتزرارب دلوت خمزلا أب زحالة فسالست محبارو زيت أغسط صبصبات سيمين كوريا بلعل أمريكا أمنت كمزي بالله بمحبار نتحطو كمزنة أغتو أرديوم أمريكا بحوس دسيت كوريا تكايدو زلا تختاخ وتحدرون فتات كساب زيك وارصتو هاجرو نزرب دلوت خمزي كونتيو ሚኒስትር ምክልኻል ሰሜን ኮርያ ኣነፂሮም በአንጻሩ ሰሜን ኮርያ ክመጽኣ ዝኽእል ግዳማዊ ተጻብኦን ምምካት ወተሃደራውን ጸጥታውን ድልውነታ ከተሕይል ምዃና እቲ ሚኒስትር ብተወሳኺ ኣፍሊጦም ኣብ 2018 ኣብ መንጎ ኣሜሪካን ሰሜን ኮርያን ዝተበገሰ ዲፕሎማስያዊ ዝርብ ነዊሕ ከይሰጎመ ከም ዝተቋረጸ ይዝከር ኣሜሪካ ኣብዚ እዋን እዚ ዲፕሎማስያዊ ኣጽዋር ዝዋደደለን ሳብማሪናትን ነፈርቲ ኩናትን ናብ ሓውሲ ደሴት ኮርያ ኣዋፊራ ከም ዘላ ይፍለጥ نلوم عربي بحث تحساس ساعة شعات مش استلالو زينا ومستنادو نمزام كنتاتو كدق مالكم بحث تحساس على ما هو معلتي ايدس بدرجة هاجر نمبر سلاسان كل تنجزية باستفلالي مستنادو تات تذكرة بريزيدنت هاجر ومحبر دك انستي ارترا عسد مصدق انستي ابالات الزمبرا ركبا كايدا أهادو عبيت نبرا مينستر حرشات حستم أزاو مقبس درابيتات نمعزاز يسرح كم زلو قليسو إسرائيل بس حماس بس حتى سمعتو غاريسو تصنح دبداب لومي داق ما يتجمير أب سوماليا برتع زنا بزاس عبو حدقات علقلق نايز تمزابو لسبات قصري نابل علي 1 مليون كبيرو أب جيني بيساو جل سراويت فشل فتنة علوى منغستي نستعستر لوزينا ومستندو أبزازي مولو